اساں شاید تساں ݙیہدے پئے ہݨ جیڑھا نا میݙے کول کیمرہ ہلدا پئے، پہلے جیڑھا نا کیمرہ نہ ہلدا، ایویں لڳدا جیویں سٹینڈ اتے لڳا پئے۔ ہݨ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ امید کرنا تساں سارے دوست بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال تے الحمدللہ اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اڄ دا جیڑھا موسم ہے نا ماشاءاللہ ٻہوں زبردست موسم بݨیا کھڑے، تہاکوں جیڑھا نا میں موسم ݙکھالاں، ݙیکھ گھنو۔ ایں پاسے جیڑھا نا اتنا اندھارا کائنی، ایں پاسے ݙیکھ گھنو کتنا اندھارا ہے۔ میں تقریباً اڄ جیڑھا نا اپݨا ولاگ سٹارٹ کرنا پیا میں 5 بجے، میں پتہ 5 بجے کیوں کرنا پیا کیونکہ فیس بک تے ݙسی پن جیڑھا نا 10، 11 تاریخ کوں جیڑھا نا بارشاں ہوسن تے بارشاں جیڑھا نا ٻیلی تیز بارش، تاں بارشاں دا ٻیلی جیڑھا نا امکان ہے۔ اڄ جیڑھا نا تقریباً 95% امکان ہے بارش آوݨ دا تے 5% کائنا ٻیلی بارش نہ ہوسی۔ ویور ہݨ جیڑھا نا تہاکوں میں موسم چیک کرواواں، ہݨ والا جیڑھا نا موسم چیک کرو۔ اے سامݨے سفید دے نال ݙیہدے پئے ہو، اے جیڑھا نا نکھتے کھڑے وے سجھ۔ اساں سجھ نکھتے کھڑے، اساں جیڑھا نا کہ ٻیلی 95% جیڑھا نا بارش آندی ہے تے 5% جیڑھا نا بارش نہیں۔ اصل ڳالھ کہ اساں سمجھے نا کالے تے کالے دھوں جیڑھا نا بادل آ ڳئن، اساں کہ جیڑھا نا ہݨ شروع اے تھیندے بارش ہوندی ہے۔ اساں کہ ٻیلی 95% طرف بارش ہوندی ہے، انہاں 95% اے تے نہ کش ہے۔ اللہ تعالیٰ دا کوئی دیر ہی کائنی بارش آ ونڄے۔ اے تقریباً جیڑھا سین بݨدا پیا، ادھے گھنٹے دے بعد سین بݨدا پیا۔ میں ہک ٻیلی بارش ہوسی، بارش ٻیلی بݨسوں۔ نہ بارش آئی ہے تے نہ سین بارش وچ بݨیا۔ ہݨ جیڑھا نا ڄلدے پئے اساں اپݨا بیٹھک تے، تے تساں شاید تساں ݙیہدے پئے ہݨ جیڑھا نا میݙے کول کیمرہ ہلدا پئے، پہلے جیڑھا نا کیمرہ نہ ہلدا، ایویں لڳدا جیویں سٹینڈ اتے لڳا پئے۔ ہݨ ݙیکھو کتنا میں کمبدا پئے، پہلے جیڑھا کل جیڑھا میں اݙا ڳیا، اݙا ہو کے جیڑھا نا ولیا نا، او غازی گھاٹ جتھاں ڳئے ہیں، غازی گھاٹ جو ولیا نا ہوں، اوں جاڑے دا ݙیکھو، کل دا جیڑھا نا میݙے کول کیمرہ ہلدا پئے۔ ویور، تہاکوں جیڑھا نا اڄ ہک میں ٻئی چیز ݙکھالاں۔ اے ݙے ݙکھائے۔ اے سچی کلی دے پھل ݙیکھو، اڄ کتنا پھل نکھتے کھڑن وے سامݨے۔ اے ہی وے ہک ٻوٹا، اڄاں اے گوگڑے وی کھڑن۔ اے جن گوگڑے جیڑھے کھڑن نا، اے جیڑھے گوگڑے ہن، اے سویرے کھل ویسن وے۔ انہاں دی جیڑھی سینٹ تے انہاں دی جیڑھی خوشبو ہوندی نا، وݙے لیول دے ہوندے، ساݙے کول لاتے نے، خوشبو جیڑھا نا مٹھی مٹھی ہوندی۔ میں تہاکوں ٻئی شے ݙکھالاں۔ اے سامݨے گھاہ ݙیہدے پئے ہو، اے سارا گھاہ جیڑھا نا سک ڳیا وے، اتوں ولا ٻیا جیڑھا نا ایݙو، اتھاں کیونکہ پاݨی ملدا رہ ویندا نا، اے گھاہ ساوا ہے پیا، جتھاں پاݨی کائنی ویندا نا، اے سارا ہی وے پیا سکا۔ اساں جیڑھا نا اے سکا کیوں سا پئے، اساں جیڑھا نا اینکوں پاݨی کائنی سے پلیندا پئے، اساں جیڑھا نا ایں گھاہ کوں پئے کریندے ہیں ختم۔ اتھاں جیڑھا نا ہݨ رہندے پئے، رہندے کائنی سے، اتھاں جیڑھا نا ہݨ فرش ٻدھے ویندے پئے، فرش ٻدھویسوں تے ٹائل ویسوں، ٹائل کوں جیڑھا نا ولا رگڑائی کرسوں، ولا ݙیکھ نا کیویں فرش بݨ ویندے۔ اساں ویسے ساݙے، میں تاں آہداں اے جیڑھا نا گھاہ ٹھیک ہے، گھاہ کیونکہ ٹھڈا وی ہوندے، ولا کیونکہ ولا ساݙے کول مشین کائنی، مین ڳالھ اے ہے۔ ویسے گھاہ ہے ٹھیک میݙے ارادے وچ۔ ولا تساں ݙیکھو، ایݙو جیڑھا نا ولا بادل چڑھائی کیتی ہوندن، ایݙو ݙیکھو، اے ایݙو چٹا جیہا ہے، تے ولا ایݙو ݙیکھو، اس تک اتھوں کے جیڑھا نا ولا کالا شروع تھیندا پئے، کیونکہ ایݙو جھڑ ہݨ جیڑھا نا چڑھائی کیتی ہوندے وے۔ ہݨ جیڑھا نا میکوں لڳدا جھڑ ولا جیڑھا نا چڑھائی کیتی ہوندے، ہݨ جیڑھا نا تھوڑے تھوڑا ہوا وی جیڑھا نا گھلدی پئی ہے۔ تے اتھاں جیڑھا نا ساݙے دیرے وچ جیڑھا نا اکثر جیڑھا نا بارش آندی ہے، رات دے ٹائم آندی ہے۔ اتھاں ݙینہہ دا اتنی آندی تے ݙینہہ دا اتنا کائنی آندی۔ اکثر جیڑھا نا آندی ہے اتھاں ساݙے دیرے وچ رات the time. اڄݨ پھل تھئے کائنی، جوان پہلے پٹی ویندے، ایندی دید پو ڳئی، بس آکھدے اے تھئے پئے پھل زیادہ۔ اتھاں جیڑھے فالسے کھڑے ہن نا، سارے فالسے ایہے کھا ڳئے وے۔ پھل ہݨ ݙیکھو سارے پٹی ویندے، او ݙیکھو ٻئے کوں ہتھ ماریس۔ جیڑھا ہݨ میں جیڑھا سین بھر کے ولا ݙیہدا ہونا، میکوں کاوڑ لڳدی ہے۔ او کیوں کاوڑ لڳدی ہے؟ جیڑھا نا وچ جیڑھا نا او کمبدی پئی ہوندی ہے ویڈیو، کیونکہ جیڑھا ہتھ میݙے کمبدے پن نا، او جیڑھا نا وچ ویڈیو کمبدی پئی ہوندی ہے نا، میکوں ولا تہوں کاوڑ لڳدی ہے۔ اچھا، جیڑھا نا فی الحال میں ایں ولاگ دا پیا کرنا اتھاں اینڈ۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی تو چینل کوں سبسکرائب ضرور کر ݙیو۔ اگر بارش اڄ آ وی ڳئی نا، ولا جیڑھا نا میں ݙوجھا ولاگ بݨیساں، اگر اوویں آ ڳئی تاں۔ ہݨ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک۔